درود دوستان عزیز، صحبت روز را پیشنهاد شما می نماییم و امروز در مورد تاثیر بیماری همگیری کووید 19 به حالت روانی شخص صحبت داریم که در این صحبت ما را همراهی میکند دکتر روانشناس محمودی کبیر. خوش آمدید. چگونه تاثیر میرساند بیماری کووید 19 به حالت روانی انسان؟ درست قید کردید. البته عصر 21 عصر اطلاعات است. همین بیماری کووید 19 هم با خود یک اطلاعاتی آورد. بله. برای همین اطلاعات البته ما میدانیم که بر روان انسان اثر میرساند و فکرهای او اثر میرساند و فکرها باشند احساس را بیدار میکنند. احساس باشد سبب آن میشود که در هیپوتالاموس یعنی مغز مابین معده سر داروهای حاصل میشن، گرمانهای حاصل میشن که حالت استرسی را با وجود میارند و حالت استرسی سبب زیاد صرف شدن قوا و نیروی عصب می شود. از آن جمله ما عادی کرده گوییم مثلا گلوکوزای خون بلند می شود، بسیار پرتافته می شود در خون تا اینکه نیرو برای مبارزه بر ضد همون اطلاعات یا که برانگیزانهای همین بیماری ویروس صرف کرده می شود و این سبب می شود که آهسته آهسته اگر احساس به دست گرفته نشود، اطلاعات های لازمی به آدم داده نشود از لحاظ روانی، آن وقت سبب مانده شوی و خراب شوی عصب، نیروهای عصب و حجره های مبارزه برنده میشن. یعنی که در یک روز انسان میتواند در معیار 5 استرس را پشت سر کند. یک حدود بالا گرده داروهای حاصل میکند که مثلا گرمان هایی که ضد همین استرسی هستند و حالت سرشت انسان را به اعتدال میارند. اگر همین از 5 زیاد شد، شاید 7 کسانی هستند که زیادتر برداشت میکنند، کسانی هست که کمتر. این وابسته از حالت روانی انسان است. آن وقت یعنی که برطرف شد انسان سلامتی خود را نگه میدارد و اگر برطرف نشد سبب ناراحتی بدن و عکس العمل‌های نادرست نسبت این بیماری میشن. مثلا ما میدونیم که چرا بعضی ها بیمار میشن و چرا بعضی ها بیمار نمیشن. سبب بیمار نشدن بعضی ها این آن است که عکس العمل ایمونی یعنی مسونی نسبت همون ویروس یا میکروب نمی شود. از همین لحاظ پس این انسان حالت آرامی دارد، در حالت اعتدال گرمانی قرار دارد و سلامتی خود را میخواد. انا همین از مهم که حالت روانی خود را نگه داشت و به متخصصان ساحه مراجعت نمود. سلامت باشید. و از سلامتی شخص نیز از حالت روانی خیلی وابستگی زیاد دارد و چگونه میتواند شخص همین حالت روانی خود را، حالت روحی خود را، حالت روحی و نیروی خود را مثلا به دست گیرد و مقابل همین اطلاعی که گفتید که امروز مثلا همین اطلاعها باعث اون میگردند که حالت روانی کس تا اندازه باشد هم خلل داره. یعنی اطلاعات ها امروز گوناگونند، اطلاعات ها امروز گوییم خطا هم هست، اطلاعات ها امروز بر دروغ هم هست، ولی خیلی زیاد است. چگونه میتواند شخص نیرو و روان خود را به دست گرفته مقابل همین بیماری و اطلاعات ها ایستاد باشد؟ درست قید کردید. بسیار سوال عجیب است، چون که ما تا حال میدونیم که هست قواهای دفاعی، قوای مسئولیت یعنی ایمونیتت سرشتی ما. این ایمونیتت که ماتریالی است، فیزیکی است. ما میدونیم که حجره های خون سفید هستند که آنها مبارزه میبرند، آنها ویروس میکروب ها را نیست میکنند و در برابر این ما امروز اکنون وقتش آمده است، زمانه رسیده است که ما ایمونیتت پسیکولوژی خود را مستحکم کنیم. یعنی ایمونیتت دو نمود است، قواهای مسئولیتی بدنی هستند، قواهای مسئولیتی روانی هستند. چرا؟ چون که انسان از دو قسم عبارت، از دو جنبه های روانی و جنبه های بدنی. برای هم میگویند یک مفهوم نو هست پسیکوسوماتیکا، چطور روانی انسان به تاثیرات میرساند سبب بیماری بدن میشد. از همین لحاظ ما چطور کنیم که همه ایمونیتت روانی خود را نسبت اطلاعات های گوناگون مستحکم کنیم تا اینکه اطلاعات به واسطه وارد نشود و حالت روانی را ناراحت نکند، اندیشرانی را، احساسات را بیدار نسازد که سبب ویرانی گرمان ها میشد. ما میدونیم که تاجیکستان فضای اطلاعاتی دارد و فضای اطلاعاتی ما باید در یک امنیتی باشد و چند چیزهایی هستند که فضای اطلاعاتی ما را امنیت میبخشند و به هر شخص ایمونیتت روانی میتن. این البته یکم سرچشمه های که بسیار از سرچشمه های باورناک گرفتن اطلاعات است. وقتی که ما از سرچشمه های رسمی باورناک اطلاعات را میگیریم، آن وقت این سبب بیان میشود که ما میتوانیم
گوییم که حالت اطلاعاتی یا اطلاعاتناکی خود را در یک سطح آرامی و ضرر نرسان قرار بدهیم. مثلا ما میدونیم که غذا را ما در جاهای میخوریم که از نظارتی گوییم که کارگرهای مخصوص مسئول گذشته است. اون رو نظارت کردن، غذا رو میبینن، که ترکیبش میبینن، تازگی کارمندان رو میبینن. یعنی که ما اگر که در هر کجا غذا استفاده بریم سبب بیماری شدنش ممکن است. اطلاعات هم چنین است، سنجیده شده است و آن برای گوییم که روان انسان، برای شعور انسان راست کرده شده است. بعد هر کس درباره بدن خود، درباره سرشت خود، درباره مبارزه، درباره آن که چخیل انسان دفاع میکند، چخیل مبارزه ها میرود، چخیل سخن تاثیر میکند، درباره این چیزها باید یک اطلاعاتی داشته باشد. و ما هم در برابر آن که میدانیم که طب تاجیک با دستگیری وزارت تندرستی سر کرده از سال گذشته که خروج یکمی همین بیماری کرونا ویروس بود، ما در برابر طب مادی، طب سوماتیکی که عبارت است از کارهای دارو، درمان و نگاه بین، ما در برابر این گذاشتیم طب روانی رو هم. مثلا میان مردم چنین سر و صدا هاست که بعد یعنی که با بیماری کووید 19 گرفتار میشوی مثلا یک حالت روحی ناگواری رو به میان میآورد. بعد گرفتار شدن و شخص میتواند یک فراموش خاطری در او پیدا شود، نمیدونم یک زود عصبانی شدن در او پیدا شود. آیا این آریزه ها درست است و تا کدام اندازه بعد یعنی که شخص گرفتار بیماری است آریزه های روانی در او پیدا می شود؟ البته وقتی که انسان روبرو می شود با بیماری و او رو گویم که در بستر بیماری می خوابونند و باز چیزهای دیگری هست، شاید گویم که اپارات های هوادهی صنعی بدهند و دکتران با مخصوص لباس ها پیششان درآیند، من یک حالتی گویم ناگوار روانی هست و انا همان وقت انسان خودش با خودش هست. این بسیار موقعی گویم که روانی دارد. چرا؟ در این حالت وقتی که اگر و مهمه مطالعات های گویم که ویران کننده حالت روانی در معاینه‌اش باشند، البته بیماری او را میتوانند که به یک سطح دیگری مشکلی بیارند. چرا؟ چون که خیلی که ما گفتیم احساسات وقتی که بیدار میشد، احساسات منفی حاصل شوی گرمان های که استرسی سبب میشد و این حالت آدم رو میتواند ناگوار کند، قوای زیادی بدن را که برای دفاع لازم است آن رو بیهوده صرف کند. برای ما چیکار کردن در کار است؟ ما مخصوص مشق‌های روانی داریم که در آن حالت انسان باید خودش را تلقین کند که من میتوانم با یک حالت آرامی خودش بیارد، از دست من میاد، من باوری دارم، من امید دارم و من بعضی سخنهای خوبی که خودش تلقین لازم است آنها رو گفتنش لازم است و اگر باز درست‌تر بخواهند با این آشنا شوند در برابر مثلا دیگر مشق‌های روانی جهانی، ما باز مشق‌های روانی تاجیکی خود رو کار کرده ایم که آنها در رسانه‌های اینترنتی دسترس هستند. و اکنون برای درست‌تر بفهمیم، وقتی که انسان در نبرد است، در نبرد حیات و ممات هست، آن وقت باید بداند که هوش او هیچ کار کردن نمیتواند بدون دستگیری قواهای ایمنی خود، قواهای دفاعی خود. با چی دستگیری میکنه؟ چون که مثلا ما میبینیم بسیار وقت کسانی که سرهنگ هستند، مثلا گویم که کماندیر همون گویم که اون لشکری هستند، آنها در جنگ به واسطه کم اشتراک میکنن، آنها اداره میکنن حالت را. در اینجا مثلا خونی سفید مبارزه برده ایستاده است، که داروهای درون بدن مبارزه برده ایستادن، آنها همه وقت لشکر حالتی روح و روان، حالتی ارادوی که سرلشکر را میبیند. یعنی اینجا خود شخص میتواند که همون حالت رو اداره کند. البته با دستگیری چی؟ با دستگیری سخنی باید دویم خودش در باطن خودش تلقین کند. اراده قوی نیز میتواند اینجا نقش سازگار باشد. اراده گویم که در باطن در عموم هستی روانی انسان اراده سرلشکر است. سرلشکر دویم گوش میکند راهبر خودی همون خوشی انسان است که در بین معینه سر است. وقتی که
доим худаш дастгирӣ мекунад, эҳсосан боварӣ мекунад, умед мекунад, гӯем ки интизори кори хуб аст, сиҳатиро дар худ мебинад, онҳоро ҷамъ мекунад, бо фикрҳои хуб масалан ҳолати гӯем ки интеллектуалӣ зеҳнии худро ба як самти муайяни хуби ғалабакунанда мебарад. Ҳамаи инҳо ҳарчанд ночиз ҳам бошанд, вале инҳо суханоне ҳастанд ки метавонанд дастгирӣ ана ҳамон қувваҳои дифоъии инсон бошанд. ва дар ин ҳолат шумо тасаввур кунед ки агар шумо касеро аз ки дар тарбияи шогирдон ё фарзандон доим онҳоро тарафҳои мусбаташона гӯед, онҳоро талқин кунед ба ин ё он кори хуб, масалан дастгирӣ кунед, онҳоро мукофот бидиҳед, яъне ки ин ҳам сабаби он мешавад ки пешравӣ мекунанд. Агар сиёсат кунанд, тарсонанду гапҳои нодуруста масалан гӯянд, он вақт онҳо бой метиҳанд. ҳамин тавр ҳам худи инсон нисбати сиришти худаш аст. ва фикр мекунам ки бисёр касон дар ин ҳолат афтуда ки ҳоло шояд бо телевизион моро мебинанд, бидонанд ки ғалаба аввал дар майнаи сар мешавад, ғалаба аввал дар фикр мешавад, сиҳатшавӣ ҳам аввал дар фикр мешавад, дар эҳсос мешавад. доштани фикрҳои ғалабакунанда, яъне ки умедбахшанда, ҳолати эҳсосии худро тайёр кардан ба он ки интизор аст он рӯзе ки ӯро сиҳат ҷавоб медиҳанд, умед доранд, боварӣ доранд, ин сабаби он мешавад ки ана ҳамин ҳолати сохта ки гӯем як нақшаи саломатӣ дар майнаи сари ӯ аст, ҳамон амалӣ мешавад дар бадани ӯ, дар олами материя. ана ман фикрҳои мусбатро бояд ки парвариш диҳем ва аз фикрҳои манфӣ, аз андешаҳои манфӣ дурӣ ҷӯем. албатта намешавад ки инсон беандешаҳои манфӣ бошад. бале чаро? чунки мо медонем ки масалан мо бисёр вақт чизҳое ки мо ифлос гӯем онҳоро ҳамчун пору истифода мебарем дар замин. эҳсосотҳои манфӣ, фикрҳои манфӣ бояд бошанд. масалан яке аз хатоҳои гӯем ки тафаккури позитивӣ ё ки некбинона дар ҳамин аст ки онҳо тамоман қабул надоранд гӯем ки фикрҳое ки гӯем ки манфӣ ҳастанд ё ки пессимистӣ ҳастанд, бадбинона ҳастанд, вале онҳо ҳам лозим ҳастанд. ана дар ҳамин ҷа он хушшууре ки дар байни майнаи сар меистад, онҳоро метавонад ки гӯш кунад ва онҳоро қабул накунад. онҳо ҳама вақт ҳастанд. инсон метавонад ки масалан некбинона фикр кунад, дуруст аст, вале наметавонад доим дар як ҳолати фикрҳои некбинона бошад, чунки дунё аз ҳолатҳои созандагию вайронӣ иборат аст. худи бемории масалан ковид ҳам ин ҳам як муборизаи шадиде рафта истодааст. мо бояд бидонем ки фикрҳои манфӣ ҳам дар ин ҷо ҳамчун гӯем ки поруи фикрҳои некбинона лозим ҳастанд, вале муҳим аст ки онҳоро вориди шуури худ, ҳуши худ насохт, чунки онҳо ба таҳлука одама мебиёранд, эҳсосоти манфиро бедор мекунанд. ҳастанд, вале онҳоро қабул намекунанд. ҳастанд, як деворе ҳаст ки онҳо мезананд ва боз қафо мераванд. ва миёни мардум ҳам чунин ақидае ҳаст ки хуб гӯем то корамон хуб шавад ва фикр мекунам ки анамин чигунагии ҳолати равонии мо аз худи мо вобаста аст, яъне ки мо дар сурате ки зиёд ба эҳсос дода мешавем, зиёд ба анамон суханҳо, зиёд ба анамон иттилои ғалат дода мешавем, ҳолати равонии мо яъне ҳолати психикии мо метавонад дар ин маврид коста гардад. албатта чунин аст, чунки мо медонем монанде ки мо ғизоро бадани мо истеъмол мекунад, чӣ тавр ҳал мешавад, куҷо меравад, ҳамин тавр сухан ҳам дар майнаи сари инсон ҳал мешавад, тақсим мешавад, ӯро сурат мекунанд, ӯро ҳис мекунанд, ӯро ҳаракат мекунанд ва барои ҳамин донистан даркор ки сухана аз кӣ ки бояд гирифт, аз он ҷумла иттилооти оид ана ҳамин бемориро аз кӣ бояд гирифт. равоншиносон дар ин баробар кадом тавсияҳои иловагиро барои беҳтар будани ҳолати рӯҳии шахс тавсия медиҳанд? албатта он чизҳое ки дуруст аст ки риоя кард, беҳдоштҳои шахсиро то ин ки одам бемор нашавад ва боз ҳаст беҳдоштҳои равонӣ. ин албатта он аст ки инсон бояд як установка, як тафаккури хоси созандаву устувории худро дошта бошад ва ҳолати эҳсосии худро нигаҳ дорад. вақте ки фикр дуруст аст, инсон аз зиндагӣ медонад чӣ мехоҳад ва инсон медонад ки сиришти ӯ нисбати ҳамин вирус боз бузургтар аст, боз қавитар аст, боз ин қадар чизҳое дорад ки ин метавонад ки як вируси оддиро мағлуб кунад.
یعنی این چیزها اون اعتماد و اعتقادهای انسان است که نسبت سرشت خود دارد. باید به ایمنیت خود باور کرد، باید به سرشت خود باور کرد، باید به آینده خوب خود باور کرد. این اصلا بهداشت هایی که مثلا روانشناسان میکنند و بسیار وقت پیش از برآمدن آدمان در نزد آینه میشدند و خودشون یک صحبت خوب میکنن، چهره خود رو دیگر میکنن، باوریشون رو درست میکنن و بسیار وقت کسانی که یک اعتقاد یا یک استواری عقیدوی ندارند، آنها بسیار وقت حالت یک الوانجی رو دارن، یا این طرف یا اون طرف میرن و هر سخنی میشنن حالت آنها رو ناراحت میکنن. آنها هم بگذار اطلاعات رو خوبتر بگیرن و استواری روانی خود رو نگه داشته باشن و به هر حال به ترس هم آدم نمیشود. در اینجا بسیار وقت آدم اجرا میکند چیزهای لازمی را و اونش توکل میکند که تقدیرش نیک است. بله، سلامت باشید. و زندگی هم اثبات آن رو کرده است. در تجربه روزگار هم میتوان این رو دید که نیکبین بودن میتواند که شخص را از همه گونه حالت‌های هم روحی و هم از همون پستی و بلندی های روزگار رها سازد. یعنی در همه گونه حالت باید شخص نیکبین باشد. و طوری که شما گفتید فکرهای بد هستند و همون فکرهای بد را بشنود ولی آنها را به خود راه ندهد. و ما هم در ادامه صحبت های شما گفتنی هستیم که هر یک شخص باید حالت روانی خود را به دست گیرد و همیشه نیکبین باشد و از توصیه هایی که طبیبان جهت پیشگیری و گرفتار نشدن به بیماری همگیری کووید 19 پیشنهاد می نمایند استفاده برند و سلامتی خود و عزیزان خویش را حفظ نمایند. تا صحبت دیگر، خیر.